السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو خوش باش ہوسو۔ میں محمد کلیم، تساں تکی رہے ہو اپنا کشمیر۔ اس ٹائم جی میں موجود ہاں چکسواری کنیلی نے مقام پر۔ اج میں تساں کی ایک بڑی ڈفرنٹ چیز، بڑی خاص چیز دسنے لایا۔ بڑی مشکل سے بعد اساں اس جگہ پہنچے ہاں۔ اے راستہ جائی رہیا اگے، اس راستے اپروں کوئی خاص قسم نی مٹی یا پتھر نکل آیا۔ اگے چلی تے تساں کی دساں، مٹی ہے، پتھر آ، کیمیکل آ، کیا چیز ہے، اگے چلی تے اساں انشاءاللہ تساں کی دساں۔ اس جگہ نے بارے کی سنیا سا، اساں اتھا پہنچے آں، اتھا اچھی تے بندے کولوں، کافی سارے کولوں پچھیا آ، بندے آنے کہ اساں کی پتہ ہی کونی۔ بڑی مشکل سے بعد پھر اساں اس جگہ پہنچے آں۔ آخر شاید ہی اساں نے میرپور نے اندر کوئی اس طرح نی جگہ موجود ہے جس جگہ سے کوئی اس طرح نی مٹی یا کوئی خاص کیمیکل یا اس طرح کوئی خاص پتھر نکلنا ہے۔ اس جگہ نے بارے کی سنتا اساں سوچیا کہ کیوں نہ اساں آپوں ہی تکاں اور اساں کی جڑے تکنے آلے بھین بھرا، اساں انہاں کی بھی اے خاص چیز دساں۔ انشاءاللہ اگے چلی تے اساں تساں کی جگہ دسنے آں اور دسنے آں کہ اس نے کیا کچھ فائدے، اس نے نال کہڑیاں کہڑیاں چیزاں بنیاں، سارا کچھ اگے چلی تے اساں انشاءاللہ تساں کی دساں۔ اور فی الحال اس جگہ اساں موجود ہاں، ادھروں اساں اپروں ٹلے آں، اس طرح نی روڈ ہی ہے۔ اے راستے نی صورت حال۔ اتھوں ٹلے آں۔ لوڑاں گے مٹی۔ ویڈیو بناواں گے، پھر جاواں گے۔ چلو، چلو، چلو۔ اساں جی جائی رہے ہاں اس سائیڈ جس جگہ سی مٹی نکلنی ہے۔ راستے کی اساں کی اس جگہ مٹی نظر آئی ہے۔ امین بھائی دسو، اے راستے تھوڑی جی پی وی ہے، اگے جساں جس جگہ سی مٹی نکلنی ہے او جگہ انشاءاللہ تساں دساں۔ صدف بھائی اساں نال موجود ہے، امین بھائی موجود ہے۔ صدف بھائی نی وساطت نال اج اساں اتھا پہنچے ہاں تے جلنے آں اگے، اگے جلی تے تساں کی دسنے آں کہ کہڑی خاص جگہ ہے۔ روڈ بڑی مشکل ہے، روڈ تکی رہے ہوسو کہ کتنی زیادہ کچی ہے، کچی روڈ ہی ساری۔ توڑ جلنے آں، نال نال تساں دسنے آں انشاءاللہ۔ آئیے۔ راستے اساں پہنچے آں، اساں کی مٹی اس سائیڈ نظر آئی ہے، گتھے نے اندر پی وی۔ اور اس سائیڈ غاراں بنتیاں ہوئیاں، ایک اس سائیڈ، ایک اس سائیڈ اور ایک اس سائیڈ بھی بنتی ہوئی ہے۔ لیکن فی الحال اس جگہ سے نہیں کڈی رہے، اتھوں پہلے کڈنے ہوئے، ہن اتھے سٹاپ کری رہے نے، اس وجہ سے غاراں نے اگے کنڈے دتے ہوئے نے۔ اساں جلنے آں اگے، اگے جلی تے جس جگہ سی اس ٹائم کڈی رہے، اتھے بندے بھی موجود ہوسن۔ ٹھیکیدار صاحب بھائی نے دسیا سا کہ موجود ہوسن۔ راستے کی ایک بھائی اساں کی ملے سے، انہاں دسیا سا کہ ٹھیکیدار صاحب اتھا موجود ہوسن، اس ٹائم کم کری رہے۔ اگے چلی تے اساں انہاں کولوں پچھساں کہ اس مٹی نے کیا فائدے، اے مٹی کتھے کتھے استعمال ہونی، اور انہاں کولوں اے بھی پچھساں کہ اے مٹی صرف پاکستان نے اندر یوز ہونی یا باہرے ملکاں کی بھی جانی ہے۔ اگے چلی تے انشاءاللہ تساں دساں۔ اساں جی فائنلی اس جگہ پہنچی آئے ہاں جس جگہ سی مٹی کڈنے، تساں جگہ دسنے ہاں۔ بالکل یہ جنگل ایریا ہے، آس پاس کوئی بھی مکان اساں کی نہیں نظر آئی رہیا۔ اس سائیڈ بھی چیک کرو، جنگل ہی جنگل، اس سائیڈ بھی جنگل۔ اس سائیڈ بھی تکو غار بنتی وی، اتھوں بھی کڈنے رہے۔ اساں کی اس نا کوئی سرا نہیں نظر آئی رہیا۔ کیمرے تے بالکل نظر ہی نہیں اچھنا پیا۔ اس سائیڈ کنڈے رکھے ہوئے نے تھوڑے بہت، اور اس سائیڈ تکو کہ بڑے بڑے سٹاک موجود ہیں۔ بالکل جی، اساں فائنلی اس جگہ پہنچی آئے جس جگہ نے بارے کی تساں دسیا سا کہ اتھوں مٹی نکلی ہے یا پتھر تساں اسی آخی سکنے ہو۔ اے چیک کرو، اس سائیڈ موجود ہے اور اس سائیڈ مشین لگی ہوئی ہے، اس نے نال کڈنے پے تھلیاں۔ تساں مٹی بعد ہی چیک کراساں، سب سے پہلے تساں کی چیک کرانے جتھوں کڈنے پے۔ آئی جو جی امین بھائی، چیک کرو، اس سائیڈ تکو رسا لگیا ہوا اور اس سائیڈ تکو جی غار بنتی ہوئی ہے۔ اس کی تکو کہ کس طرح بنایا نے غار کی، سائیڈ نال ڈنڈے لائے ہوئے نے، اپر ہی ڈنڈے لائے ہوئے نے، اور اس کی تکو بالکل صفائی نال بنایا نے۔ اور اندر تساں کی کچھ گتھے نظر آئی رہے ہوسن، اندر مشین موجود ہی ہے، اس ٹرالے جے اپر انے باہر کڈنے۔ اس رسا اس نے نال بدھا ہوا، تکو اپر مشین موجود ہی ہے۔ اے مشین سٹارٹ ہونی ہے تے فیر اس کی چھکی تے باہر کنی اچھنے۔ اندر تھوڑا جہا جانے، زیادہ اندر نہ جانا، کیونکہ اگر اتھوں پیر سلپ ہوئی گیا تے پورا اندر جاساں ٹھی۔ اس وجہ سے تھوڑا جہا اندر جانے، احتیاط نال، صحیح نال چیک کرانے آں۔ چیک کرو کہ میں بالکل اس غار نے اندر آئی گیا ہاں۔ اس نی گہرائی نا کوئی پتہ نہیں کہ کتنی یہ ڈونگھی غار ہے۔ ویسے اس اندازہ لائی سکنے ہاں، اس کوشش کرساں کہ اتھا اساں کی کوئی بندہ ملی جائے جیہڑی اساں ساری معلومات دی رہے کہ اس مٹی نے کیا فائدے اور کتنی گہرائی کی یہ مٹی کڈی رہے۔ تکو کہ گتھے کافی سارے موجود ہے اس نے اپر۔ فی الحال کم اتھا سٹاپ آ، لیکن اتھا مشیناں وغیرہ سارا کچھ موجود آ۔ اس تے پتہ چلنا کہ اس ٹائم اتھا کم جاری سا، ہن چھٹی کری تے گئے ٹھی یا کیا پتہ کیا کچھ معاملہ کیا کہ 3، 4 نا ٹائم ہوئی گیا، شاید چھٹی کری تے گئے ٹھی ہن۔ باقی ہے کہ بڑی زبردست غار اتھے بنائی نے اور بڑا مشکل کم آ۔ تکو کہ اتنی انہاں اگر کھدائی کیتی ہے، انہاں کی اتنا فائدہ بھی ہونا ہوسی۔ کیا خیال ہے شاہ جی؟ کوئی شک نہیں، اتنے ٹھیک ٹھاک ہے، پیسہ کمانے ہوسن، ظاہری گل ہے۔ کتنی دیہاڑی نے کتنے کتنے کیا پتہ نہیں ہے، ٹرالیاں ہوسن۔ بالکل، تکو کہ راستہ ہی بنتا ہوا نا، راستے پر ٹائراں نے نشاناں سے پتہ چلنا سا کہ اتھوں ٹرالیاں جان اچھن تھیا آ۔ زیادہ جانیاں اس نے۔ بالکل جی۔ اور اس سائیڈ تکو نا گتھے موجود ہے، پورا انہاں سیٹ اپ اپنا بنایا ہوا، جس نے نال اتھوں اے مٹی کڈنے۔ باقی ہے کہ اساں اگے جلنے، اس سائیڈ تکنے آں، شاید کوئی چھپر وغیرہ موجود ہون، کیونکہ رہائش بھی انہاں شاید اتھے ہی رکھی ہوئی ہے۔ اور باقی تساں کی اے چیک کرائی ہے مٹی۔ امین بھائی اچھو، قریب اچھو، تساں چیک کرانے آں۔ اے چیک کرو جی، اے مٹی ہے۔ اے چیک کرو، اے بڑی خاص قسم نی مٹی ہے۔ اس طرح نی مٹی نے بارے کی اساں نہیں سنتا کہ اس طرح نی پہلے بھی کسی جگہ سے نکلنی ہے۔ اگے جلنے اور تکنے آں کہ کوئی چھپر وغیرہ موجود ہون یا اگے بھی ادھر ہی شاید مٹی کڈنے ہون۔ اگر کوئی بندہ بھی اساں کی ملیا تے اساں انہاں کولوں انٹرویو ضرور گھنساں اور سارا کچھ انشاءاللہ دساں۔ بہت سارے سوال ہے جیہڑے اساں انہاں کولوں پوچھساں تے فیر پتہ چلسی اور کوشش کرساں اساں کہ تساں تک پوری اس نی معلومات پہنچاں۔ آئی جو۔ جس طرح جی اساں تساں کی دسیا ہے، پچھے جگہ دسی ہے، جس جگہ اسی اس ٹائم مٹی کڈی رہے، اور اس سائیڈ بھی غار بنتی وی، اس کی فی الحال بند کرنے نی کوشش کیتی نے، کنڈے شنڈے اگے سٹی رہے نے، کیونکہ ظاہری گل ہے جنگل ایریا ہے، اتھے بکریاں وغیرہ اور بھی اس طرح نے جانور ادھر پھرنے ہوسن، اس وجہ سے کنڈے شنڈے اگے سٹی رہے نے، لیکن اس جگہ سے بھی کڈنے رہے۔ امین بھائی دسو کہ اساں کی اس غار نا کوئی سرا نہیں نظر آئی رہیا کہ غار کتنی ڈونگھی ہے، کوئی اندازہ نہیں اساں کی۔ اور اس سائیڈ گتھے شتھے لائے، اس لے اتھے پورا سیٹ اپ کیتا اس نے۔ ہن اے سارا سیٹ اپ اتھوں پٹی تے اس جگہ کنی گئے، ہن اتھوں کڈنے پے۔ اے تقریباً چو پنجاں جگہ پر اساں راستے تکیا کہ اس طرح نے سیٹ اپ انہاں کری رکھیا پہلے، اور پہلے ترے چو جگہ پروں مٹی کڈنے رہے۔ ہن جتھے مشیناں لگیاں، او تساں دسیا، اور اس سائیڈ فی الحال اے ویسے مٹی پی وی ہے۔ جیہڑی اصل کمے نی مٹی ہے، اس نی اساں چیک کرائی ہے، چٹی مٹی۔ چٹی مٹی اس نی ویلیو ہے، اس نے ہن کیا پتہ کہڑیاں کہڑیاں چیزاں بنیاں ہویاں۔ اور او مٹی اتھوں ٹرالیاں پر بار کھڑنے، کیونکہ راستے کی اساں تکیا کہ ٹریکٹر نے ٹائر اساں نظر آئے، ادھر ٹریکٹر اچھنے، ٹریکٹراں پر فیر اتھوں مٹی لدی تے باہر کھڑنے۔ بالکل جی، اس جنگلے کی تساں چیک کرانے آں جی، گرنڈے، کشمیری فروٹ تساں چیک کرانے آں۔ اے بھی فروٹ نے اندر اچھنے، اے چیک کرو، چھوٹے چھوٹے۔ انہاں کی گرنڈے آنے، کافی سارے بندے کی پتہ ہوسی۔ لانے آں دو چار پنج تساں چیک کرانے آں۔ اے چیز، اس کی گرنڈا آنے، بالکل چھوٹے چھوٹے ہونے، کچھ اتھا کچے اور کچھ پکے۔ اے جا کچے، اے جیہڑے زیادہ سوئے، اے پکے وے۔ اور اے پورا جنگل آ، جدھر نظر دوڑاؤ، کوئی اساں کی مکان یا کوئی اتھے اساں کی بندہ نہیں نظر آئی رہیا۔ پورا اے ٹوٹل جنگل ایریا۔ گرنڈیاں نے اور جنڈیاں نے اتھے بوٹے بہت زیادہ۔ اس سائیڈ تکو، ادھر گرنڈیاں نے بوٹے، اس سائیڈ تکو، اس سائیڈ تکو جی۔ امین بھائی، اچھو اے تکو کتنے پکے وے۔ شاہ جی، اے چیک کرو۔ اساں کھائی رہے، امین بھائی تکنے ہوسن، آنے ہوسن۔ اے کھو کھا لے وے، میں ویڈیو بنائی رہیا۔ چیک کرو امین بھائی، سیر تکو کہ جنگل کی بکروالی بکریاں ہی موجود ہیں۔ کپڑے بھی تے خراب ہوئی گئے، اندر گیا سا۔ تھوڑا جہا چیک کرنے ہوسو۔ اصلی میں کالے کپڑے لائے ہوئے، کالے کپڑے تساں پتہ جلدی خراب ہی ہونے۔ اے چیک کرو، بکروالی بکریاں، اے زیادہ تر بکروالاں کول ہونیاں اس طرح نیاں۔ باقی اے جی کہ تساں کی غار بھی چیک کرائی ہے، اور انہاں جنہاں جگہ اسی مٹی پہلے کڈنے رہے، او جگہ بھی تساں چیک کرائی ہیں۔ تقریباً چو پنجاں جگہ اسی پہلے کڈنے رہے، اس ٹائم موجودہ اس جگہ اسی مٹی کڈی رہے۔ اس مٹی نے بہت سارے فائدے ہونے۔ ہن اس نے نال کیا پتہ شیمپو، صابن اور کڑیاں کڑیاں چیزاں بنیاں ہوئیاں۔ مٹی نے بے شمار فائدے۔ اس وجہ سے اتھوں کڈی رہے، اتنا خرچہ کری تے، اتنی مشیناں لائی تے، بندے لائے ہوئے نے اور غار بنائی نے۔ اس نے بارے کی ہن اساں کی مزید معلومات تے نہیں ہے کہ اساں تساں کی دسی سکاں کہ اس نے کڑیاں کڑیاں چیزاں بنیاں ہوئیاں اور کڑے کڑے ملکاں چ جانی ہے یا صرف پاکستان نے اندر اے چلنی ہے۔ اساں کی اتھا کوئی بندہ نہیں ہے ملیا۔ نیکسٹ ٹائم اساں کوشش کرساں کہ فیر اساں اتھا اچھاں اور اساں مکمل معلومات نال تساں نی خدمت کی ویڈیو پیش کراں، سو کہ ہر طرح نی معلومات دیاں۔ ہن اساں اتھا آئے سیاں، ڈڈیال سی سفر کری تے اتھا آئے سیاں، اس وجہ سی اساں فیر ویڈیو تے بنانی ہی بنانی سی۔ اس جنگل کی اساں اتنی مشکلاں سی بعد اتھا اساں پہنچے ہاں۔ اور باقی ہے کہ امید کرنے ہاں کہ تساں اس طرح نی جگہ اج سی پہلے نہ تکی ہوئی ہوسی۔ اج اساں فرسٹ ٹائم تساں کی اس طرح نی جگہ دسی ہے، کیاں کہ اس جگہ نے بارے کی اتھے نے مقامی بندیاں کی بھی کونی سا پتہ۔ بہت گھٹ بندیاں کی پتہ سا، کیاں کہ اساں صبح نے اتھے آئے ہوئے ہاں اور اس ٹائم ٹائم ہوئی گیا 4 نا۔ یہ اس جگہ نے بارے کی معلومات گھننے آں کہ اس جگہ اساں جانا ہے، بہت سارے بندے کی اس نے بارے کی پتہ ہی کونی سا۔ اور باقی امید کرنے آں ویڈیو پسند آئی ہوسی، ویڈیو پسند آئی، ویڈیو کی لائک کرے اور چینل کی اگر سبسکرائب نہیں دے کیتا ہوا، چینل کی سبسکرائب کری نال بیل آئیکن نے بٹن کی دبائی رہے تاکہ جیڑی اساں نیکسٹ ویڈیو اپلوڈ کراں او تساں تک پہنچی جائے۔ اور اپنا بہت سارا خیال رکھے، میکی دعا کی یاد رکھے۔ اگر زندگی وفا کیتی، ایک نئی ویڈیو ملساں۔ اللہ سوہنے نے حوالے۔